ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ھەر ھەپتىدە مەلۇم ماۋزۇدا توختىلىپ، ئوچۇق سۆھبەت پروگراممىسى ئۆتكۈزۈپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كېلىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئانا ماۋزۇسىنى مەن ھازىرچە سىر تۇتاي. بىرازدىن كېيىن، چۈنكى بۇ مەخسۇس مۇشۇ بۈگۈنكى سۆھبىتىمىز ھەققىدە بىر فىلىم، قىسقا بىر فىلىم كۆرۈپ ئۆتىمىز. شۇ فىلىمنىڭ كەينىدىن مۇشۇ بولۇۋاتقان ۋەتەندىكى ھازىرقى ئېچىنىشلىق ئەھۋاللار ھەققىدە سۆھبىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئالدى بىلەن دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. مەرھەمەت. ئاياللارنى تالاق ئېتىپسەن، ئاچچىقىدا ئەرگە تەگ ئۈچ تالاق دېسە، بۇ ئاياللار كەتتى دەيلى. كەتكەندىن كېيىن بارسا قوشاپ بەرمەيدىغان. يول تاپالمايدۇ، يامان بولۇۋاتىدۇ. بۇ كونا جەمئىيەتنىڭ قالدۇق خۇراپىي ئىشلىرىنى جەمئىيەتكە سۆرەپ چىقىپ، ياشلارنىڭ ئۆزئارا مۇناسىۋەت، ئائىلە مۇناسىۋىتىنى ئۈزۈۋاتماسلىق. بۇ قانداق يامان بولدى ئەمدى؟ مەدەنىيەت نۇقتىسىدا تۇرۇپ چۈشەندۈرگەن ۋاقتىمدا، مۇشۇ ھازىرقى دىنىي ئەسەبىي ئىدىيىسىنىڭ بۇرمىلىشى بىلەن مۇشۇ ئىدىيەنى ئۆزىگە سىڭدۈرۈۋالغان ئاز بىر قىسىم خانىم-قىزلىرىمىز ئەرەبلىشىپ، ئەرەبنىڭ جىلباب دەپ قويدى، مۇشۇ كىيىملەرنى كىيىشكە باشلىدى. ئۇيغۇرلار ئىسلام دىنىنى قوبۇل قىلغان چاغدا يالىڭاچمۇ بىز؟ ئۇنداق ئەمەس. ئۈستىمىزدە كىيىم بار، ئۆزىمىزگە خاس بولغان، جۇلالىق، ئاجايىپ گۈزەل بېشىمىزدا ياغلىقىمىز بار. ئاشۇنداق كىيىم-كېچەكلىرىمىز بىلەن ئىسلام دىنىنى قوبۇل قىلغان. ئۇنداق ھازىرقى ئاتالمىش بۇ جىلباب كىيىملىرىنى ھازىر بىر قىسىم خانىملىرىمىزنىڭ چۈشەنچىسى ئىسلامچە كىيىم دەيدىكەن. مەن سىزگە دەپ قوياي، دۇنيادا ئىسلامچە كىيىم دەيدىغان كىيىم يوق. بۇ ئىسلامچە كىيىم ئەمەس، ئەرەب خانىم-قىزلىرىنىڭ مىللىي ئەنئەنىۋى كىيىمى دېسەك بولىدۇ. قانۇنسىز دىنىي ھەرىكەت دېگىنىمىز دۆلەت ۋە ئاپتونوم رايوننىڭكى قانۇن نىزاملىرىغا خىلاپ، شۇنىڭدەك مۇشۇ نىزامدا مەنئى قىلىنغان دىنىي ھەرىكەتلەرنى كۆرسىتىدۇ. قانۇنلۇق دىنىي ھەرىكەت دېگىنىمىز ئەمدى دۆلەت ۋە ئاپتونوم رايوننىڭكى مۇشۇ قانۇن نىزاملىرى دائىرىسى ئىچىدە، شۇنداقلا مۇشۇ بەلگىلىگەن نىزام دائىرىسىدە ئېلىپ بېرىلغان دىنىي پائالىيەتلەر قانۇنلۇق دىنىي پائالىيەت بولىدۇ. بىز بۇ قېتىم شيەكەن ناھىيەسىدىن زامانىۋى مەدەنىيەتكە يۈرۈش قىلىپ، خۇراپاتلىققا قارشى تۇرايلى دېگەن تېمىدا ئېتيۇت ئېلىپ كەلدۇق. بۇ ئېتيۇتتا ئاساسلىق مەقسەت قىلىدىغىنىمىز بىر قىسىم مۇشۇ جەمئىيىتىمىزدىكى نادان ئاممىنى قايمۇقتۇرغان، خۇراپاتلىققا ئىشەندۈرۈپ يۈرىدىغان بىر قىسىم قارىم، موللام دېگەندەكلەرنىڭ ئازدۇرۇشىغا ئىشەنمەي، ھازىرقى ئەۋزەل شارائىتنى قەدىرلەش، بولۇپمۇ ياش ئۆسۈپ يېتىلىۋاتقان ياش ئۆسمۈرلەرگە نىسبەتەن توغرا ئۇسۇلدا ھەرىكەت قىلىش. سەئۇدى ھۆكۈمىتىمۇ ئەمدى دىنىي ئەسەبىي ئىدىيەنىڭكى دۆلەت ئىچىگە سىڭىپ كىرگەندىن كېيىن، بۇ دىنلار ئىناقلىقىغا، دىننىڭ ئىناقلىقىغا تەسىر يەتكۈزدى بىرىنچى بولۇپ. دىنلار ئىناقلىقىغا تەسىر يەتكۈزۈپ، ئۆزىنىڭ ۋەتىنىدە، ئۆزىنىڭ دۆلىتىدە مۇشۇ قالايمىقانچىلىق، زوراۋانلىق، تېررورلۇق ھەرىكەتلىرىنىڭ كەپ چىقىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇ تەدبىرلەرنى قوللاندى. مەن مۇشۇ ماۋجىنىڭكى ئۆزى ئىنقىلابنى باشلاپ، ئۆزى ئىنقىلابنى ئاخىرلاشتۇرۇپ، ئۆزى پۈتۈن جۇڭگونى ئازاد قىلغان، خەلقنى خۇشاللاندۇرغان، غەمدىن خالاس قىلىپ، جەمئىيەتنى تىنچلاندۇرغان ھالدا بىر-بىرلەپ ئىشلەيدىغان ئەسكەرلەرنى مۇنداق قەدىرلەپ، ئېزىزلىغان ماۋجى. شۇنداقلا بۇ يىللىق ھەج پائالىيىتى ۋاقتىدا ھاجىملارنىڭ ھەمدە بىخەتەرلىكى، بىخەتەرلىك نۇقتىسى، شۇنداقلا مۇشۇنداق زوراۋانلىق، تېررورلۇق ھەرىكەتلىرىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنىڭ ئىشلىرىغا قارىتا ھەربىي قوشۇن، ساقچى، ھەر قايسى جەھەتتىكى ئامانلىق ئىشلىرىنى ناھايىتى كۈچەيتىپ، بۇ يىل ئەمدى ھەج پائالىيىتىنىڭمۇ تىنچ، خاتىرجەم ئېلىپ بېرىلىشىغا بۇلار كاپالەتلىك قىلدى. مېنىڭكى باشقا ئارزۇيۇم، ئاخىرقى ئۆمرۈمگىچە مۇشۇ تەشۋىقاتنى داۋاملاشتۇرۇش. داۋاملاشتۇرۇش. مېنىڭكى ئاخىرقى ئارزۇيۇم مۇشۇ ئاي، باش شۇجى شى جىپىڭ بىلەن بىر كۆرۈشۈش ئارزۇيۇم بار. ئۇ جۇشى بىلەن كۆرۈشەلمىسەممۇ، مۇشۇ جاڭ چۈنشەن شۇجى بىلەن. شۇجى بىلەن بىر كۆرۈشكۈم بار. پۈتكۈل ياۋروپا ئەنسىزلىك ئىچىدە قالدى ھازىر. مەسىلەن، ھازىر، بولۇپمۇ مۇشۇ يېقىندا پارىژدا ئېغىر دەرىجىدە پارتلىتىش ۋەقەسى يۈز بېرىپ، ئون نەچچە ئادەم قازا قىلدى. شۇنىڭدىن كېيىن پارىژ كوچىلىرى پۈتۈنلەي ئىنتايىن قاتتىق نازارەت ئاستىغا ئۆتتى. نېمە ئۈچۈن بىز ئۆزىمىزگە خاس بولغان كىملىك مەدەنىيىتىمىزنى، ئۆزلۈك مەدەنىيىتىمىزنى تاشلىۋېتىپ، باشقا بىر مىللەتلەرنىڭكى ئەرەب مەدەنىيىتىنى بىز قارىغۇلاپ قوبۇل قىلىۋاتىمىز؟ شۇنىڭ ئۈچۈن مەن چىداپ تۇرالمىدىم. نېمە ئۈچۈن بىر غەيرىي كىيىملەر ئۇيغۇر جەمئىيىتىدە مۇنداق كۆپتىن كۆپ كىيىشكە باشلاپ كېتىدۇ؟ بۇنى چوقۇم تەشۋىق قىلايلى، بىز ئۆزىمىزنىڭ كىملىك، ئۆزلۈك مەدەنىيىتىمىزنى سۆزلىمىسەك بولمايدۇ دېگەن مۇشۇنداق بىر خىل ئېھتىياج تۈپەيلىدىن سۆزلەپ قالدىم. دېمەك، دىنىي ئەسەبىيلىك تېررورلۇقنىڭكى مۇھىم مەنبەسى بولۇش بىلەن بىرگە، ھازىر ئىنسانىيەتكە ئىنتايىن زور تەھدىت ئېلىپ كېلىۋاتىدۇ. بۇ دىنىي ئەسەبىيلىككە قارىتا ھازىر بىزنىڭ دۆلىتىمىزدىلا ئەمەس، پۈتۈن دۇنيا مىقياسىدا ھەممىسى ئورتاق قارشى تۇرۇۋاتقان مۇشۇنداق بىر مەسىلە بولۇپ قالدى. مەسىلەنگە، سەئۇدى ئەرەبىستاننى ئېلىپ ئېيتساق، سەئۇدى ئەرەبىستاندا بۇ يىلدىن باشلاپ مۇشۇ دىنىي دەۋەتچىلەرنى، شۇنداقلا دىنىي تەشۋىقات بۇيۇملىرىنى قاتتىق چەكلەيدىغان مۇشۇنداق تۈزۈملەر يولغا قويۇلدى. بۇ يىل ھەم شۇ پائالىيەتلەرنى بۇلار ئېلىپ باردى. تەشۋىقاتچىلارنى قەتئىي دۆلەتنىڭكى ئۆزى بەلگىلىگەن دىنىي تەشۋىقاتچىلىرىدىن باشقا ھەر قانداق ئادەمنىڭكى سەئۇدىدا مۇشۇ باشقا دۆلەتتىن كەلگەن ئادەملەرنىڭ ئارىسىغا كېلىپ دىننى تەشۋىق قىلىشىنى قەتئىي چەكلىدى. شۇنداقلا تەشۋىقات بۇيۇملىرىنى، مۇشۇ بولۇپمۇ ھەر قايسى دۆلەتلەردىن بارغان مۇشۇ ھاجىملارغا ئاپىرىپ تەشۋىقات بۇيۇملىرىنى تارقىتىشنىمۇ قاتتىق چەكلىدى بۇ يىل سەئۇدى ئەرەبىستان ھۆكۈمىتى. ئىلگىرى، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستانى بولسا بىزنىڭكى ئىسلام دىنىنىڭكى كېلىش مەنبەسى، ھە. لېكىن مۇشۇنداق دۆلەتتە ھازىر دىنىي تەشۋىقاتنى، ھە، مەسىلەن، چەت ئەلدىن كەلگەنلەرگە دىنىي تەشۋىقات قىلىشنى چەكلەشنىڭ ئۆزى، دېمەك، بۇ مەسىلىگە نىسبەتەن ناھايىتى سەزگۈرلۈك بىلەن مۇئامىلە قىلىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. بۇنداق قىلمايلى. ئەمدى سۈكۈت قىلىشقا بولمايدۇ. بىز ئەمدى ھەممىمىز بىر نىيەتتە مۇشۇ ئۇيغۇر جەمئىيىتىدىكى مۇشۇ ئازغان ياشلارنى، ئېزىش ئالدىدا تۇرۇۋاتقان دىنىي ئەسەبىي ئىدىيەنىڭكى تەسىرىدە يۇقۇملىنىش ئالدىدا تۇرغان بالىلىرىمىزنى قۇتقۇزۇۋالايلى. ھۆرمەتلىك ئانىلار، مۇشۇ دىنىي ئەسەبىي ئىدىيەنىڭ بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىگە ئېلىپ كەلگەن زىيانلىق ئاقىۋەتلەرنى دېگەن ۋاقتىدا ئۆزۈممۇ يىغلاپ كېتىپتىمەن. تۆۋەندە ئولتۇرغان خانىملارنىڭ ھەممىسى يىغلاپ كېتىپ، توختىماي چاۋاك چالدى. بىر نەچچە يىلدىن كېيىن مۇشۇ دىنىي ئەسەبىي ئىدىيەنىڭ سىڭىپ كىرىشى بىلەن بىر قىسىم خانىم-قىزلىرىمىز ئەمدى بىز ئۇيغۇر مەدەنىيىتىگە تازا ئوخشىمايدىغان بىر خىل ئاجايىپ بىر خىل لېچەكلەرنى، ئاجايىپ ئۇزۇن كىيىم-كېچەكلەرنى كىيىدىغان ئىش بولۇپ كەتتى-دە، بۇ كىيىم بىزدە كۆپىيىشكە باشلىدى. ئەمدى سىز ئويلاپ بېقىڭ، ئەمدى بىز سۈكۈت قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ ئەگەر بىز مۇشۇنداق سۈكۈت قىلىپ تۇرۇۋېرىدىغان بولساق، دىنىي ئەسەبىي ئىدىيە بىزنىڭ بالىلىرىمىزنى ئازدۇرۇۋەرسە، زىيان كىمگە بولدى دېگەن گەپ بار. بىزگە بولدى. ھۆرمەتلىك قەدىرلىك قېرىنداشلار، فىلىمنى كۆرۈپ ئۆتتۇق. ھەقىقەتەن، يەنى ئىنساننى ئېچىنىشلىق بىر كۈلكىگە ئېلىپ بارىدىغان بىر فىلىمنى كۆرۈپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ھۆرمەتلىك مەخسۇم ھاجىم ئاكا، ئۆزىڭىزمۇ كۆرۈپ ئۆتتىلە. مانا بۇ فىلىم ھەققىدە سۆھبەتنى باشلاشتىن بۇرۇن، ئۆتكەن، يەنى 28-، 29-يانۋار كۈنلىرى خوتەندە يۈز بەرگەن ۋەقە. يەنى ئۈچ ئۇيغۇر، تېشى مىللىتى ئۇيغۇر، ئەمما خىتايغا غالچىلىق قىلغان ئۈچ ياللانما ساقچىدىن ئۈچى ئۆلتۈرۈلگەن بولدى، ئىككى قېرىندىشىمىز. يەنى ئۆسمۈر 18، 17 ياشلىق بالىلاردىن ئىككىسى شېھىت قىلىنغان بولدى، ئۇلارغا تەسلىم بولماي. بىرى، مەتسېلىم مەتكېرىم تۇتۇلغان بولدى ئەمدى. مۇشۇ ۋەقەلىكتىمۇ بۇنى بىر قىستۇرۇپ ئۆتۈشتىكى مەقسەت ئەمدى. شۇ مەتسېلىم دېگەن شۇ قېرىندىشىمىزمۇ ئۆزىنىڭكى باشتا شۇ قېچىپ، ئۆزىنىڭ ئىككى تۇغقىنىنىڭ قېشىغا بېرىپ، ئىككى تۇغقىنىدىن ياردەم تەلەپ قىلىپ، ماڭا بىراز نان، بىر پۇل پۈچەك بەرسەڭ، مەن مۇنداق بىر ئىش چىقىرىپ قويدۇم، مەن قېچىپ كەتمەكچىدىم، ئانامغا قاراپ قويغىن دەپ، تۇغقىنىنىڭ قېشىغا بارسا، ھە ماقۇل دەپ ئۆيگە كىرىپ، چاي قۇيۇپ بېرىپ، چاي ئىچكىن دەپ، ئىشىكنى سىرتتىن سولاپ ساقچىغا مەلۇم قىلغانلىقى. ساقچىغا مەلۇم قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنى ئۇقۇپ قېلىپ، دېرىزىدىن قېچىپ كېتىپ، يەنە بىر يېزىدىكى باشقا بىر دېھقاننىڭ ئەسكى-تۈسكى نەرسە قويىدىغان قازناق ئۆيگە كىرىپ يوشۇرۇنۇپ ياتقاندا، ئەتىسى ئەتىگەندە ئۆينىڭ ئىگىسى بامداتتىن كېيىن ئۇ قازناق ئۆيدە بىرسىنىڭ بارلىقىنى بىلىپ قېلىپ، يەنە ئۇمۇ ھېچقانداق سۈرۈشتە قىلماي، ئىشىكنى تاقىۋېتىپلا ساقچىغا مەلۇم قىلىش بىلەن تىرىك تۇتۇلۇپ قالغان ئەمدى. ئەسىرگە چۈشۈپ قالغان بولدى. يەنى بۇ ئەھۋالنى قارىساق، يەنى ئۆزىنىڭ دىنى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان كىشىلەرنى ئۇ مىللەتنىڭ ئۆزىنىڭ قوينىغا ئالماسلىقى. يەنى قىسقىچە سورىماقچى بولغان نەرسەم، بۇ مىللەتتىكى بۇ خائىنلىق، بۇ دۈشمەندىن بۇ دەرىجىدە قورقۇش، يەنى ئۆزىنىڭ، ئۆزى ئۈچۈن يا شۇ بالىلار ھەممە نەرسىدىن ۋاز كېچىپ قىلغان نەرسىنى ھېچ بولمىسا كۆرمەسكە سېلىشنىڭ ئورنىغا تېشىدىن تاقىۋېتىپ تۇرۇپ، يەنى مىللەتنىڭ ئىچىدە مۇشۇ شەكىلدە خائىنلىق قىلىشتىكى سەۋەب. بۇ كېسەل بىزگە قانداق يۇقۇپ قالدى؟ بۇ ماۋزۇغا چۈشتۈم بۇرۇن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى سوئالنىڭ مەزمۇنى، خوتەندە گەرىدە بولغان ۋەقەدە ئۈچ قېرىندىشىمىزنىڭكى ئۆزىنى پىدا قىلىۋاتقانلىقى، ئىككىيلەننىڭكى ئەمەلىي مەيداندا شېھىت بولۇپ كەتكەنلىكى، بىر قېرىندىشىمىزنىڭ ئاللانىڭ رەھمىتى قېچىپ قۇتۇلغانلىقى. ئەمما ئۆزىنىڭ يېقىن تۇغقانلىرىنىڭ ئۆيىگە بارسىمۇ، ئۇلارغا ياردەم قىلىش، قوغداپ قېلىشنىڭ ئورنىغا دۈشمەنگە ماسلىشىپ، ئۇلارغا خىيانەت قىلغانلىقى. بۇنى قانداق چۈشىنىش لازىم؟ بۇ مىللەتنىڭ بۇ نېمە ئىش قىلغىنى بۇ؟ دېگەن مەزمۇندا قېرىندىشىمىز سوئال سوراپ قالدى. ئەنە بۇ خەلقىمىزنىڭ نەقەدەر جاھالەتتە قېلىپ قالغانلىقىنىڭكى ئۆرنەك مىساللىرى بۇ. ئەگەر نورمال ئىنسان بولا بولسا، ئەڭ ئەدناسى دوست كىم، دۈشمەن كىم، بۇنى بايقىيالىشى لازىم. خوش. ئەمدى بۇ ئۈچ دانە قېرىندىشىمىز نېمە ئۈچۈن ئۆزىنى پىدا قىلدى؟ ئوغرىلىق قىلدىمۇ؟ قاراقچىلىق قىلدىمۇ؟ باسقۇنچىلىق قىلدىمۇ؟ نېمە ئىش قىلدى؟ بۇنىڭغا قاراش لازىم. ئەگەر ئاينداق بىر خاتالىق ئۆتكۈزۈپ سالغان تەقدىردىمۇ، بۇنى مەلۇم بىر شەكىلدە تەربىيەلەپ قۇتقۇزۇۋېلىش كېرەكمۇ؟ يا دۈشمەنگە تاشلاپ بېرىش كېرەكمۇ؟ بۇ ئايرىم ئويلىشىدىغان مەسىلە. ئەمدى ما ئۈچ دانە قېرىندىشىمىز پەقەت ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى پاك ئىمانى، ساپ ۋىجداننىڭ تەقەززاسى بويىچە شۇ قىلىنىۋاتقان زوراۋانلىق، زۇلۇم، تاجاۋۇزغا قارشى ئۆزىنىڭ ئىنسانىي ھەق-ھوقۇقىنى قوغداپ قېلىش ئۈچۈن ھەرىكەت قىلغانلىق. بۇنىڭ قىلغان ھەرىكىتىنى ھەممەيلەن بىلگىلىك. بىلگەندىن كېيىن نورمال بىر ئىنسان بىر ھەققانىي بىر ئىش قىلىپ، بىر ئىش گەپ قىلغان بىر ئىنسانغا ھېسداشلىق قىلىدىغان، ياردەم قىلىدىغان تۇيغۇ تەبىئىي ئۇنىڭ قەلبىدە بولىدۇ. ھەر قانداق ئىنساندا. ئۇ مۇئمىن مۇسۇلماندىغۇ ئەلۋەتتە، ھەر قانداق ئىنساندا بۇ. ئىنساندا بولىدۇ. ئەمدى ئۈچ قېرىندىشىمىزنىڭ ما ئەھۋالىنى بىلىپ تۇرۇپ، ئەمدى ئاشۇ ئىككى تۇغقىنى، ئەمدى بىر تۇغقاننىڭ بالىلىرى دېگەن گەپ. سەن بىر تۇغقان، يېقىن تۇغقان ھېسابلىنىدۇ بۇلار ئەمدى. بىر تۇغقاننىڭ بالىلىرى تۇرۇپ، ئانىڭقى، ئۇ دېمىسىمۇ، ئۇنىڭ دېگەيدىن چىقىش، ئۇنىڭ ئانىسى، ئائىلە جەمەتىگە ياردەم قىلىش، ھالىدىن خەۋەر ئېلىش، بۇنى قولدىن كېلىشىچە قوغداش، ساقلاپ قېلىش مەجبۇرىيىتى بار. دېمىگەن تەقدىردىمۇ، ئۇ بۇ قەدەر ئىنسانىي مۇئامىلە قىلىپ، ھال ئېيتىپ تۇرسا، ئۇنىڭ ئىرادىسىگە تامامەن ئەكسىنچە خىيانەت قىلىشنىڭ ئۆزى بۇ يامان ئېچىنىشلىق ئەھۋال. ئەمدى بۇ ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى ئىسلامىي روھ ئەمەس، ئىنسانىي خىلقەتمۇ ئۆلۈپ كەتتى دېگەن گەپتە. ئەمدى بۇ خىل تىپتىكى ئىنسانلار جەمئىيەتتە بەك كۆپ بولماسلىقى مۇمكىن. بەلكىم ئاش ئىنسانمۇ بۇ، شۇ قېرىندىشىنى ساقچىغا خەۋەر قىلىپ قويۇشتىن، بەلكىم ئاش قېرىندىشىنىڭ ساقچىنىڭ قولىغا چۈشۈپ كەتسە نېمە ۋابالغا قالىدىغانلىقى، نېمە كۈنگە قالىدىغانلىقى بىلىپ تۇرۇپ، ئاشنىڭغا چىدىماي، ئىلاجسىز دېگەندەك تاپشۇرۇپ بەرگەن، خەۋەر قىلىپ قويغان بولۇشى مۇمكىن. بۇنداق ئىلاجسىز خەۋەر قىلىپ قويدى دېيىشىمىزدە، زالىمنىڭ زۇلۇمى بەك ئېغىر بولغاچقا، ما زالىمنى ئىزدەپ يۈرۈپ، ھامان مانا تېپىلىپ قالىدۇ. كېيىن بۇ زالىمنىڭ قولىغا چۈشۈپ كېتىپ قاپقالسا، قىينى قىستاققا چىدىماي دەپ سالىدۇ بۇ. دەپ سالغاندىن كېيىن، يەنە مەن ۋابالغا خاپىلىق قىلىپ قالىمەن دەپ ئۆزى زالىمنىڭ زۇلمىدىن قورقاپ، بەلكى ماشىنىغا ھېسداشلىق قىلغۇسى كەلگەن بولسىمۇ، زالىمنىڭ زۇلمىدىن قورقاپ بۇ شەكىلدە خىيانەت قىلغان بولۇشى مۇمكىن. نېمە بولمىسۇن، بۇ مەسىلە ھەققىدە ئىككى تۈرلۈك مەسىلىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. بىرى، بىزنىڭ ۋەتىنىمىزگە ھۆكۈمرانلىق قىلىۋاتقان بۇ زالىم تاجاۋۇزچى خىتاينىڭكى، بۇ خىتاينىڭ قولچۇماقچىسى، غالچىسى بولغان يەرلىك مۇناپىقنىڭكى خەلققە سېلىۋاتقان زۇلمىنىڭ نەقەدەر ئېغىر ئىكەنلىكىنى. خوش. ئىنساننىڭ چىدىغۇچىلىكى قالمىغان، بەرداشلىق بەرگۈچى قالمىغان دەرىجىدە بۇنداق ئېغىر زۇلۇم قىلىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ مەسىلە. ئىككىنچىدىن، مۇشۇنداق ئېغىر زۇلۇمغا قېلىپ قالغان تەقدىردىمۇ، سېنىڭ ھېلىقى نەسەب جەھەتتىن بولغان تۇغقىنىڭ ھەم دىنىي قېرىندىشىڭ شۇنداق بولمىغان تەقدىردىمۇ قوغداپ قېلىش سېنىڭ ئىنسانىي مەجبۇرىيىتىڭدە. خوش. ئەمدى بۇ شەكىلدە بۇنى قوغداپ قالماي خەۋەر قىلىپ قويغىنىمىزدا، بۇ خەۋەر قىلىپ قويغان بەتبەختنىڭمۇ پسىخىكىسىنىڭ بۇزۇلغانلىقى، ئۇنىڭدىكى ئىنسانىي روھنىڭ نەقەدەر ئاجىز بولۇپ كەتكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنى بىزنىڭ خۇلاسىسىدا بۇ مەسىلىدە زالىمنىڭ زۇلمىنىڭ پەۋقۇلئاددە ئېشىپ كەتكەنلىكى، خەلقنىڭ ئىچىدىكى بىر تۈركۈم نادان، جاھىل ئىنسانلارنىڭكى ئۇ ئىسلامىي روھىدىن ئۇزاقتا قېلىپ قېلىش، ئىسلامىي روھىدىن ئايرىلىپ قېلىش بىلەن بىرگە ئىنسانىي خىلقەتنىڭمۇ نەقەدەر ئاجىزلاپ كېتىپ قالغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. خوش. دېمەك، جەمئىيەتتە مۇشۇ خىل تىپتىكى ئىنسانلارمۇ مەلۇم نىسبەتتە بار دېگەن ئۇقۇم چىقىدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا بىز ئاڭقارغانلار ياخشى ئويلىشى، ئىبرەت ئېلىشى لازىم. خوش. ئىبرەت، مۇشۇنىڭغا ئوخشايدىغان ھادىسىلەرگە دۇچ كەلگەندە نېمە ئىش قىلىش لازىم؟ بىز ئۆز قېرىندىشىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ مەنپەئەتىمىزنىڭ تەرىپىنى ئېلىش لازىممۇ؟ يا تامامەن دۈشمەنگە خىزمەت قىلىش لازىممۇ؟ خوش. خەلق بۇنى ئويلاپ يېتىشى كېرەك. ئەسلى بۇ قەدەر زۇلۇم ئېغىرلاپ كەتكەندىكىن، ھەر قايسى رايوندىكى خەلقمۇ مەلۇم بىر نەرسىنى ھېس قىلىش لازىم ئەسلىدە. ئەمدى خەلقىمىزنىڭ كۆپ قىسمىسى ھازىر مەيلى ئىدارە جەمئىيەتلەردە ئىشلەۋاتسۇن، قىلسا دوستنىڭ كىم، دۈشمەننىڭ كىم ئىكىنى تونۇپ يېتىگلىك. مەلۇم چوڭ ئىلگىرىلەشتى بولارلىق. تېخى زۇلۇمنىڭكى بۇ قەدەر ئېغىرلاپ كېتىشى ئارقىلىق خەلقىمىزنىڭ دوست دۈشمەننى تونۇپ يېتىش، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇپ يېتىش دەرىجىسى مەلۇم بىر سەۋىيەگە كۆتۈرۈلگەن بولسىمۇ، ھالا تېخى بۇ ئاڭ، بۇ روھ ۋۇجۇدىغا سىڭمەي تۇرۇۋاتقان مەلۇم ئىنساننىڭمۇ بار ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. ھەر ھالدا يامان ئېچىنىشلىق ئەھۋال. تامام. رەھمەت. ئەمدى سۆھبىتىمىزنىڭ بۈگۈنكى ماۋزۇسىغا كىرسەك، بۇ مىللەتنى قايمۇقتۇرۇۋاتقان قايمۇقتۇرغۇچى ئازغۇنلارنىڭكى فىلىمىنى كۆرۈپ ئۆتتۇق. ھەقىقەتەن، باشتىن باشلاپ كۆردۇق. بۇلارنىڭكى ئىسىملىرىنى تىلغا ئېلىپمۇ، ئېكراندا كۆردۈڭلار، قەدىرلىك قېرىنداشلار. فىلىمنى تەمسىز قىلغۇم يوق. ھەتتا نىكاھ مەسىلىسىدىكى تالاق مەسىلىسىدىن باشلاپ، بۇنى پۈتۈنلەي كونا جەمئىيەتنىڭ، 80 نەچچە ياشقا كىرگەن مەخلۇق ئەمدى قېرى، ئۆلەي دەپ قالغان مەخلۇق. بۈگۈن ئۆلەمدۇ، ئەتە ئۆلەمدۇ، بىلگىلى بولمايدۇ. مۇشۇ مەخلۇقنىڭمۇ ئەمدى شۇ دىننىڭكى نەرسىلىرىنى ئوچۇق، دىننىڭ قائىدىلىرى بولغان نەرسىلەرنى ئوچۇق ئاشكارا مۇشۇنداق، بۇ كونا جەمئىيەتتىن قالغان قالدۇق، خۇراپىي نەرسىلەر دەپ، بىر ئايال-ئايالنى قوشۇپ قويماق ئۈچۈن تالاق قىلىۋەتكەن بولسا، بۇ مەسىلىلەرنى تىلغا ئېلىشى. يەنە ئەمدى پۈتۈنلەي ئەمدى تۇرقىدىن قارىسىمۇ، يەنى ھېچقانداق بىر پۈتۈن ئۇيغۇر تارىخىدا، يەنى تا، ھەتتا بىزنىڭ بۇددا دىنىغا ئېتىقاد قىلىدىغان ئۇيغۇرلىرىمىزمۇ بۇ شەكىلدە كىيىم كىيمىگەن. ئۆز ۋاقتىدىكى تارىخىي مەلۇماتلارغا قارىسىمۇ، ئاشۇ دەۋردە دىنسىز ۋاقتىدىمۇ بۇنداق كىيىم كىيمىگەن. بۇ ئۆزىنىڭكى شەكلى، تەقى-تۇرقىنىمۇ ئەمدى بۇ قايسى مىللەتتىن ئىكەنلىكىنى بىلىۋالمايدىغان بۇ مەخلۇقلارنىڭكى دۇنيادا ئىسلامچە كىيىم دەيدىغان نەرسە يوق دەپ بىلجىرلاشلىرى. بۇ ھەممىسى باشقىلارنىڭكى دەپ بىلجىرلاپ تۇرۇشلىرى. دىنىي جەمئىيەتنىڭ باشلىقى بولغان بۇ مەخلۇقنىڭكى قانۇنسىز دىنىي ھەرىكەت دېگەن نېمە دېگەن سوئالغا جاۋاب بېرىپ، بۇ سەپسەتىنى سېتىشى. ھەتتا سەئۇدىدىكى، خۇددى سەئۇدىنى خىتايغا ئوخشىتىپ، خىتايغا ئوخشايدىغانلا شەكىلگە كىرگۈزۈۋەتكىلىك ئەمدى. مۇشۇ شەكىلدە، بۇنىڭغا بىر كۆرۈپ ئۆتىلەمدۇ، مۇشۇنىڭغا بىر پىكىرلىرىنى بەرگەن بولسىلا. بۇنىڭغا بىر-بىرلەپ كېلىش لازىم. بىرىنچىدىن، ھېلىقى مەخلۇقنىڭ ئىسلام دىنىنىڭ نىكاھ پىرىنسىپ مەسىلىسى ھەققىدە. خوش. ئۇنىڭ گېپىنىڭ ئورامىدىن چىقىپ تۇرغىنى، ئاش ئوغۇل قىز، ئەر ئاياللار ئارىلىقىدا نىكاھ بارمۇ، يوقمۇ، كۆڭلى تارتقانچە، خالىغانچە ياشاۋەرسە بولاۋېرىدۇ. ئۇنىڭ ئاتا-ئانىلار بەزى قىزلارنى، سەن تالاق قىلىۋېتىپسەن، نىكاھ يوق. ئۇنى بىللە ئەكەلسەڭ بولمايدۇ، بىللە ياشىساڭ بولمايدۇ دەپ توسقۇنلۇق قىلغانلىقى. خوش. بۇ خۇراپات، كونىلىق بۇ دېگەندەك مەزمۇندا بىر نەرسىنى دەپتۇ ئەمدى. دېگەن گېپىنىڭ بېشىنى تولۇق كۆرەلمەي قاپ قالدىم. خوش. گېپىنىڭ مەزمۇنى بۇ. خوش. ئەمدى بۇ دېگىنىم، ئەمدى ئىسلام دىنىدا نۇرغۇنلىغان ھېكمەتلەرنى نەزەردە تۇتۇپ، ئاللا ئىنسانلارنى ئەر-ئايال، خوش. پاك ئىپپەتلىك ياشاش پىرىنسىپىنى ئورۇنلاشتۇرۇلۇقلۇق. ئىسلام دىنىنىڭ نىكاھ پىرىنسىپى بار. ئىككى يات ئەر-ئايال شۇ نىكاھنىڭ شەرتلىرىنى ھازىرلاپ، نىكاھ ئوقۇتقاندىن كېيىن، ئىككىسى بىر-بىرىگە ھالال، ئىككىسىنىڭ ئۆزئارا قىلغان بارلىق مۇئامىلىسى ئىبادەتكە ئايلىنىدۇ. مانداق بىر بەختلىك تۇرمۇش شەكىللىنىدۇ. خوش. ئۇنىڭ ئەكسىنچە بولۇپ قاپ قالسا، زىنا. دۇنيا ۋە ئاخىرەتتە ۋابال قېلىپ قالىدۇ ئەمدى. خوش. ئەمدى بۇ ئىسلام دىنىنىڭكى نىكاھ سىستېمىسى، نىكاھ تۈزۈمىنىڭكى نەقەدەر چوڭقۇر ھېكمەتكە ئىگە ئىكەنلىكى، ئىنسانلارغا نەقەدەر بەخت ئېلىپ كېلىدىغانلىقى، بۇنى دۇنيادا بىلمىگەن ئىنسان ئاساسەن قالماقلىق. خوش. ئەمدى بۇ بەتبەخت ئىسلام دىنىنىڭ نىكاھ پىرىنسىپىنى مەنسىتمەسلىك، پەرۋايىغا ئالماسلىق ئىپادىسىنى ئۆتەپ، مەسخىرە قىلىش، كونىلىق بۇ، ئۇ بۇ دەپ بۇنىڭغا تامامەن ھاقارەت قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ ئىسلام دىنىدا بېكىتىلگەن ھەر بىر پىرىنسىپالنىي مەسىلىنى ئىنكار قىلىش، مەسخىرە قىلىش، شۇنى قىلىۋاتقان ئادەم بىلىپ بۇنداق قىلىپ قاپ قالسا، بۇ ئادەم ئەگەر ئۆزىنى بۇرۇن مۇسۇلمان ھېسابلاپ كەلگەن بولسا، ئىسلامدىن چىقىپ كېتىدۇ ئەمدى بۇ. خوش. ئۇنى گەرچە كىيگەن كىيىم-كېچىكى ئۇيغۇرنىڭ كىيىمىگە ئوخشىغان بولسىمۇ، ئۇنىڭغا قىلىۋاتقان ئىشى بىزنىڭ ئەجدادىمىزنىڭ ئۇيغۇرنىڭ قىلمىشىغا تامامەن يات. خوش. ئۇنىڭغا خىلاپ بىر ئىشنى قىلغانلىق. ئەمدى بۇ ھېلىقى ئىسلامىي پىرىنسىپتىن قەتئىينەزەر تۇرۇپ، بىر ئىنسانلىق نۇقتىسىدىن ئېيتقاندىمۇ، ئىنسانلار ئاينداق خالىغانچە نىكاھسىز ياشايدىغان ئەھۋال بولسا، بۇ ئىنسانىيەتنىڭ نەسلى قانداق بولماقچى؟ توغرا. بۇ ئىش ئىنسانىيەتنىڭ نەسلىنىڭ قۇرۇشىغا ۋابالغا ئاپىرىدۇ ئەمدى بۇ. توغرا. ئىنسانىيەت جەمئىيىتىگە قىلىنغان ئاجايىپ چوڭ خىيانەت، سۇيىقەست. ئەمدى بۇ بەتبەختنىڭكى بۇ گېپىگە ھېچقانداق بىر مۇئمىن، مۇۋەھھىد ئەلبەتتە ئالدانمايدۇ. سەن دۇنيادا ياشىغان ئىكەنسەن، ئەڭ ئەۋۋەل بىر ئىنسان بولاپ ياشايسەن. ئەگەر ساڭا ئاللا رەھمى قىلىپ، ئىماندىن ئىبارەت بىر نېمەتنى ئىنئام قىلىپ بېرىپ قاپ قالسا، مۇئمىن، مۇسۇلمان بولۇپ ياشىساڭ، بۇ سەن ئۈچۈن ئاجايىپ چوڭ بىر نېمەت، چوڭ بەخت. بۇنىڭغا نېسىپ بولماپتۇ ئەمدى ئۇ. پۈتۈن ئارزۇيى شى جىنپىڭنى كۆرۈۋېلىش. ئەمدى ئاشۇنىڭ بىلەن كۆرۈشۈۋالسام دەيدۇ ئەمدى. دېمەك، بۇ بەتبەختنىڭ تەبىئىتى تامامەن بۇزۇلۇپ كېتىپتۇ-دە. بۇ شى جىنپىڭ بولسۇن، باشقىسى بولسۇن، قولدىن قان تېمىپ تۇرۇۋاتقان، نەچچە مىليونلىغان ئىنساننى ئېزىپ يوق قىلىۋاتقان مانداق بىر زالىم بىلەن كۆرۈشكۈسى، شۇنىڭ تازىم قىلغۇسى، ھۆرمەت قىلغۇسى بار. ئىسلامدا بېكىتىلگەن بىر پىرىنسىپنى مەسخىرە قىلغۇلۇق. خوش. ئەمدى بۇ ئىبلىسنىڭ ئۆزىدە. توغرا. ئەمدى شى جىنپىڭ، ئەمدى بىزنىڭ ۋەتەندىكى ئىبلىسنىڭ ئەڭ كاتتىسى. بۇ گۆش ئىبلىسنىڭ لەشكىرى ئىكەندە. ئەمدى خوجايىننىڭ قېشى قېرىپ، ئاشۇ ئىبلىسانە قىلغان خىزمەتلىرىدىن ۋاكالەت قىلماقچى بولسا كېرەك. توغرا. مەن ئۆز خەلقىمگە خىيانەت قىلىش، ئۆز دىنىمغا ئاسىيلىق قىلىش جەھەتتە مانداق، مانداق ئىش قىلدىم دەپ مەسلىھەت بەرمەكچى بولسا كېرەك. دىلى كور بەتبەخت. ئەنە مۇشۇ خىل تۈردىكى زاتەن 30 نەچچە يىلدىن بۇيان شۇ خىتاينىڭ تەشۋىق قىلىدىكەن پۈتۈن ئاشۇ مەھەللىسىدە. ھەر كۈنى بازاردا، ئەگەر بۇ ئىنسان بولا بولسا، ئەگەر مۇسۇلمان بولسىغۇ، ئەلبەتتە، ئىنسان بولا بولسا، بۇ زالىم تاجاۋۇزچى ما خەلققە باكا زۇلۇم قىلىپ كەتتى يا بۇ. بۇ خەلقنىڭ زېمىنىنى ئىگىلەپ ياشاۋاتساڭ، مۇشۇ خەلققە ئاللا نېمەت قىلىپ بېرىۋاتقان پۈتۈن نېمەتنى سەن پايدىلىنىۋاتساڭ، پۈتۈن بايلىقنى ئەكېتىۋاتساڭ، بۇنىڭغا گەپ قىلمايۋاتساڭ، يەنە بۇ خەلقنى مۇشۇ زېمىننىڭ ئەھلى بولۇپ قالغانلىقى ئۈچۈن مۇنداق يوق قىلىشقا ئۇرۇنامسەن دېيىشى لازىم. نورمال ئىنسان بولا بولسا. ئۇنداق بىر ئاڭ ھېس تۇيغۇغۇ يوق. يەنە زالىمغا خۇشامەت قىلىپ كۆرۈشسەم بولىدۇ دەيدۇ يا بۇ. توغرا. يەنى بۇ ئىسلامىي دائىرىدە ئەمەس، ئىنسانىيەتنىڭ دائىرىسىدىن چىقىپ كېتىگلىك. ھەر قانداق ئىنسان دېگەن ئۆز خەلقىگە كۆيۈنىدۇ. ئۆز خەلقىنىڭ دۈشمىنىنى دۈشمەن دەپ بىلىدۇ. ھېچ بولمىغاندا ئۆز خەلقىگە بۇ قەدەر زوراۋانلىق قىلىۋاتقان زوراۋان كۈچقە بۇ قەدەر ھېسداشلىق، خۇشامەت قىلمايدۇ. ئىچ-ئىچىدىن ئۇنى ياخشى كۆرىدىغانلىقى، قەدىرلەيدىغانلىقى چىقىپ تۇرىدۇ بەتبەختنىڭكى. توغرا. ئەمدى بۇ خىلدىكى بەتبەختنى ئاللا ھالاك قىلسۇن، دۇنياغا شەرمەندە قىلسۇن بۇ گۇينى. ئەمدى ئاڭ قالغانلار بۇندىن ئىبرەت ئېلىپ، ئاللا ساقلاپ، ئاينداق مەلئۇنلىرىدىن بولۇپ قالماي، ئۆزىنىڭ خەلقىگە كۆيۈنۈۋاتقان، ئۆز خەلقىگە، ئۆزىنىڭ مۇقەددەس دىنىغا ئەمەل قىلىدىغان ماندا كىشىدىن بولۇش نېسىپ قىپتۇ دەپ، ئاللانىڭ بەرگەن بۇ ئىمان، ئىسلام، ئىنسانىيەتتىن ئىبارەت بۇ نېمىتىگە باشقا لايىق ئاللاغا ھەمد ئېيتىش لازىم. بۇ نېمەتنى قەدىرلەش كېرەك. توغرا. مۇشۇنداق يولغا چۈشۈپ قاپ قالسىمۇ، چۈشۈپ قالىدۇ مانا. توغرا. قېرىغان بىر بەتبەخت. ھەقىقەتەن ھېلىقى رەسۇلۇللاھنىڭ بىر ھەدىسى بار، ئاللا بىزنى گۇناھ قىلغۇچىلارنى يامان كۆرىدۇ، ئەمما قېرىپ تۇرۇپ گۇناھ قىلغۇچىلارنى، قېرىغان ۋاقتىدىمۇ يەنە شۇ گۇناھ ئىشلاردا مەشغۇل بولغۇچىلارنى بۇ ئاللا تېخىمۇ بەك غەزەپ قىلىدىغانلىقى ئۇنىڭكى. ھەم بۇ مەخلۇقمۇ، مەسىلەن، دۇنيادا ئىنسان كىمنى ياخشى كۆرسە، شۇنىڭ بىلەن ھەشر قىلىنىدۇ دەيدىغان رەسۇلۇللانىڭ ھەدىسى بار. بۇ مەخلۇق ئۆزىنىڭ باشقا ۋاقىت مۇناسىۋىتى بىلەن نۇرغۇن يەرنى كېسىۋېتىپ، پەقەت ئاز يەرنىلا ئالدۇق فىلىمنىڭ ئىچىدە. ئاشۇ سۆھبەتنىڭ ئىچىدە ئۆيدە ئاشۇ نەچچە 30 يىل، 30-40 يىلدىن بۇيان شۇ ئۆيدە، شۇ ماۋ كاپىرنىڭكى ھەر خىل رەسىملىرىدىن نەچچە يۈز پارچە رەسىمنى ئاسارە ئەتىقىدەك ساقلاۋاتقانلىقى، ئاجايىپ ياخشى كۆرىدىغانلىقى، ماۋنىڭكى قانداق ئىش قىلغانلىقىنى، نەچچە مىليون خەلقنىڭكى، ئىنسانىيەتنىڭ بېشىغا چىققان بىر كاپىرنى شۇنىڭ ھەيران قالىدىغانلىقىنى ئاباي كۆرۈپ ئۆتۈڭلار، قەدىرلىك قېرىنداشلار. يەنى شۇنىڭ بىلەن ھەشر قىلىنىدىغانلىقى، ئۆزى ياخشى كۆرگەن مەخلۇقلار ھەشر قىلىنىدۇ بۇ مەخلۇقلار. بۇ ۋاقىتتىكى ھەدىس پەيغەمبىرىمىزنىڭ سەھىھ، المرء مع من أحب. سەھىھ ھەدىس. توغرا. ئاللا ساقلىسۇن بۇ ئەھۋالغا چۈشۈپ قېلىشتىن. ئەمدى يەنە ھېلىقى يېرىم يالىڭاچ ئايالنىڭكى دەۋاتقان سۆزلىرى، دۇنيادا ئىسلامچە كىيىم دەيدىغان گەپ يوق. ئۇ شۇنچىلىك، ھەتتا بۇ باتىلنى، بۇ نومۇسسىزلىقنى تەشۋىق قىلىشتا ھەتتا يىغلاپ تۇرۇپ تەشۋىق قىلىدىغانلىقى، چىدىيالمايۋاتقانلىقى، بۇ ئۇزۇن كىيىملەرنىڭ مەيدانغا، جەمئىيەتكە پەيدا بولۇپ قالغانلىقىدىن چىدىيالماي، بۇنى سۈكۈت، قاچانغىچە سۈكۈت قىلىمىز، سۈكۈت قىلماسلىقىمىز كېرەك. بۇ دىنىي يۇقۇملۇق، بۇ ۋىرۇسلار يۇقۇملانماسلىقى كېرەك بالىلىرىم دەپ شۇ قەدەر ھاياجانلىق سۆزلەپ كېتىۋاتىدۇ ئەمدى. خېلى ئۇزۇن بولدى بۇ سۆزلەۋاتقىلى، ھەر خىل مەيدانلاردا سۆزلەۋاتىدۇ. ھەم مۇشۇنداق مەخلۇقلار. بۇ ئىبلىس ئەسلىدە ئاشۇ خىتاي بىلەن ئۇزۇن بىللە ياشاش جەريانىدا ئاندىن يېرىم يالىڭاچ يۈرۈشنى خىتايدىن تارقىغان ۋىرۇس. تامامەن بۇ ۋىرۇسقا يەم بولۇپ كېتىدۇ بەتبەخت. خوش. ئانا ۋۇجۇدىغا ئاشۇنداق يېرىم يالىڭاچ يۈرۈشتىن ئىبارەت جاھىلىي ئاڭ، خىتاينىڭ ئۆرپ-ئادىتى سىڭىپ كەتكەن بەتبەخت بولغاچقا، ما بەتبەختكە باشقا ئۇچۇق كىيىم كىيگەن ئاياللار، سەن ئېشەكمۇ يالىڭاچ يۈرىدىغان، ھېچ كىيىم كىيمەمسەن دېمىگىنگە خۇدايا شۈكۈر دەپ يۈرۈشى لازىم. توغرا. ئۇچۇق كىيىم كىيىپ يۈرۈپ قېلىپ، بۇ بەتبەخت بىلەن كارى بولمىغان بولسا، بۇنىڭ ئاندىن ئاچچىق كىيىم كىيگەن ئاياللارغا ئاچچىق كېلىپ، ھېچكىم كىيىم كىيمەي، ماڭا ئوخشاش يېرىم يالىڭاچ يۈرسە بۇ، دەپ بۇنى كويدا قاپتۇ ئەمدى. خوش. بۇ يالىڭاچ يۈرۈش ئىنساننىڭ خاراكتېرى، ھايۋاننىڭ خاراكتېرى. دۇنيانىڭ ھەر قانداق، ئىت، توڭگۇز، ئېشەكلەر يالىڭاچ يۈرىدۇ ئەمدى. بۇ. ئەنە بۇنىڭ يالىڭاچ تەشەببۇس قىلغانلىقى ھايۋان بولۇپ كەتسەم بولىدۇ دېگىنى. مەن ھايۋان بولۇپ كەتتىم، باشقا ئىنسانلارمۇ كىيىم كىيمەيدىغان يا ئۇچۇقنىڭ ئانچە مۇنچە بىر نەرسە بار، ئاڭقاي ئوچۇق ئېشەكنى ئۇچۇق توقۇپ قويدى، ئاڭقاي ئوچۇق. مۇشۇنىڭغا ئوخشاش ھايۋان بولۇپ كەتسۇن دېمەكچىدە. ئەنە بۇ ئۆزى ھايۋان بولۇپ، بۇنىڭغا قانائەت قىلماي، باشقا ئىنسانلارمۇ، ئۇلار باشقا ئاياللار ئۆزىگە يارىشىدىغان ئىسلامىي كىيىمنى كىيىش ئارقىلىق بىر ئىنسان بولۇپ قالغانلىقى بوپتۇ، ئاشۇنىمۇ ھايۋان قىلىۋاتسام بولاتتى دەپ، ئاشۇنىڭ بىر ئىنسانىي، ئىسلامىي ھالەتتە ساقلىنىپ قالغانلىقىغا چىدىماي، بۇنىڭغا دەۋەت قىپتۇ ئەمدى. سەن نېمە يا؟ قاراپ باقە دۇنياغا. توغرا. نېمە قاراپ باقە؟ يالىڭاچ يۈرۈۋاتقان نېمە ئۇ؟ ھايۋان. توغرا، تۈركىيەنىڭ مەخسۇس دۆلەت شېئىرىنىڭ شائىرى مەھمەت ئاكىف ئەرسوينىڭمۇ بىر شۇنداق گۈزەل بىر گېپى بارغۇ، مۇشۇنداق مەخلۇقلارغا سەيدىغان. ئەگەردە يالىڭاچلىق ئوچۇق، مۇشۇنداق ئوچۇقسا يېرىم يالىڭاچ يۈرۈش مەدەنىيەت بولغان بولسا، دېسەنە، يەنى ھايۋان بىزدىن داھا مەدەنىي دېسەنە دەپچە، يەنى ھايۋان بىزدىن تېخىمۇ بەك مەدەنىي دەپ شۇنداق دېسەڭ دەپ ناھايىتى گۈزەل بىر شېئىر باركەن. ھەقىقەتەن ئەمدى. مەسىلەن، بۇ ئىسلامىي كىيىم دەيدىغان كىيىم يوق دەيدۇ-دە. كىم پەتىۋا بېرىشى ئىسلام بىلەن ئالاقەڭ بولمىسا سېنىڭ، ئۇ ئىسلام دىنىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمىسەڭ، سەن ئۇ ئىسلامدا نېمە بارلىقىنى قانداق بىلىسەنكى؟ مانداق جاھىل ئەمدى. ئۆزىنىڭ ئىسلام بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. كىيىم-كېچەك، ئەخلاق ھېچقايسى جەھەتتە. ئىسلام بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق بەتبەخت قېرى چىقىپ، ئىسلامىي كىيىم دەيدىغان كىيىم يوق دەيدۇ ئەمدى. ئەمما بىز ئۇيغۇرنىڭ ئەجدادىمىزدىن قېلىپ قالغان كىيىمنى كىيسەك بولىدۇ دەيدۇ. سەن كىيدىڭمۇ؟ سەن كىيىپ، ھېچ بولمىسا كىيىپ چىققان بولساڭ. سېنىڭ ئۇچاڭدىكى كىيىم ئۇيغۇرنىڭ ئەجدادىدىن قالغان كىيىممۇ؟ سېنىڭ ئەجدادىڭ ئاناڭنى خىتاي ئالغان بولسا، خىتاينىڭ كىيىمى ئەمدى بۇ. شۇ خىتاينىڭ كىيىمى. بىزنىڭ ئەجدادىمىز، بىز چوڭ بولساق، شۇ ئۇزۇن كىيىم كىيگەنمىز، ھە؟ ئەر ئۇزۇن كىيىم. خوش. پۈتۈن بەدىنى يۆگەيدىغان ئۇزۇن كىيىمنى كىيىش بىزنىڭ ئەجدادىمىزنىڭ كىيىمى، بۇ ئۇيغۇرنىڭكى. ئەمما ئۇ ئىسلامىي كىيىم يوق دەۋاتىدۇ يا، بۇ ئىسلام دىنىدا ئەرلەرگىمۇ ئۆزىگە خاس، ئاياللارغىمۇ ئۆزىگە خاس كىيىم كىيىش بەلگىلىمە بار ئىسلام دىنىدا. ئەرلەرنىڭمۇ ئايالنىڭ ئالاھىدە ئەۋرەت دەپ بېكىتىلگەن ئەزاسى بار. بۇ ئەزانى تامامەن يۆگەش، شۇنى ياپىدىغان، باشقىلارنىڭ دىققىتى چەكمەيدىغان بىر كىيىمنى كىيىش پەرز قىلىپ بېكىتىلگەن. بۇ ئاياللارنىڭ ھىجابلىنىشتىن ئىبارەت ئىسلامىيەتنىڭ بىر پەرزىنى ئىنكار قىلىۋاتىدۇ بۇ جاھىل. خوش. بۇ ئاياللار پۈتۈن ئەزايىنى يۆگەيدىغان شەكىلدە كىيىم كىيىش ئىسلام دىنىدا پەرز قىلىپ بېكىتىلگەن. بەدەننىڭ چوڭ-كىچىك ئورۇق بىلىنىپ ئىشلىمەيدىغان ئەزادا كىيىمنى پۈتۈن بەدەننى يۆگەش ئاياللارنىڭكى. بۇ ئىسلامىي كىيىم، ئىسلام دىنىدا پەرز قىلىپ بېكىتىلگەن مۇھىم بىر مەجبۇرىيەت. خوش. ئەمدى بۇنى بۇنداق بىر نەرسە تامامەن يوق دەيدۇ ئەمدى بۇ. ھەم يەنە بىردىن بۇ جاھىلنىڭ بۇ ئىسلام بىلەن ئالاقىسى بولمىغاندىكىن، خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنىدا ئۆزىنىڭكى دىنغا ئىشەنمەيدىغانلار دىنغا ئىشىنىدىغانلارنى ئەيىبلىماسلىق لازىم يازىدۇ بۇ قانۇندا. ما قېرىم دىنغا ئىشەنمەپتۇ، يالىڭاچ يۈرۈپتۇ. مۇسۇلمانلار، مۇسۇلمان ئاياللار ئۇزۇن ئىسلامىي كىيىم كىيىپ ئۆزىنىڭ ئەركىنلىكى بولغاندىكىن سېنىڭ تەنقىد قىلىش ھەققىڭ بولمايدۇ، سېنىڭ قانۇنۇڭدىغۇ. ئاللانىڭ قانۇنىدىغۇ ئەلۋەتتە. سېنىڭ قانۇنۇڭدىمۇ؟ سېنىڭ كۇپرى قانۇنىڭدا. سېنىڭ باشقا ئۇزۇن كىيىم كىيگەن ئاياللارنى مەسخىرە قىلىش، كەمسىتىش، ئۇنىڭ ئۈستىدىكى كىيىمنى سېلىۋالسۇن دەپ تىپىرلاشقا ھەققىڭ يوقكى. خوش. مۇنداق ئىنسان ئەمەس شياۋچىلار. توغرا. ئۆزىنىڭ چىقارغان قانۇنغا ئەمەل قىلمايدۇ-دە. توغرا. يەنى سۆزلىسەك ھەقىقەتەن گەپ جىق. ئەمدى دىنىي ئىشلار كومىتېتىدىن كەلگەن ھېلىقى مەخلۇقنىڭكى قانۇنسىز دىنىي ھەرىكەت دېگەن نېمە؟ بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن قانۇنسىز دىنىي ھەرىكەت نېمە دەپ بىز سىزدىن سوراپ باقاي. بۇ دىنىي دىندا قانۇنسىز ھەرىكەت دېگەن نېمە؟ بىز قانۇنسىز دىنىي ھەرىكەت. گېپى يامان چېلەڭگۈش بۈگۈننىڭكى. مۇشۇ دۆلەت تۈزۈپ بەرگەن قانۇن پىرىنسىپ بويىچە ئىسلام دىنىنىڭ پائالىيىتىنى ئاينا ئېلىپ بېرىش لازىم دەيدۇ-دە. خوش. مۇسۇلمانلار ئۆزىنىڭ دىنىي ئىبادەت، دىنىي پائالىيىتىنى كومپارتىيە تۈزۈپ بەرگەن قانۇن پىرىنسىپ بويىچە ئېلىپ مېڭىش لازىممىش. خوش. بۇ ئاجايىپ ئەقىلسىز مەخلۇق يا. بۇ كومپارتىيە دېگەن، كوممۇنىست دېگەن دىنغا تامامەن قارشى. دىنغا تامامەن قارشى. بۇ دىنغا تامامەن قارشى تۇرۇۋاتقان بىر پارتىيىنىڭكى كۆرسەتمىسى بويىچە دىنغا ئىبادەت قىل دېگىنىم تامامەن دىندىن چىقىش لازىم دېمەكچى. خوش. بۇ كوممۇنىستىك ئىدىيە بىلەن ئىسلام دىنى تامامەن بىر-بىرىگە قارىمۇ قارشى تۇرسا، بۇ كوممۇنىستىك ئىدىيە ئىسلام دىنىنى بۇ دېگەن ئەپيۈن، ئىنسانغا زەھەرلىك ئۇ بۇ دەپ ئىنكار قىلىۋاتقان بولسا، ئەنە بۇ ئىسلام دىنى بۇ كوممۇنىست ئىدىيىنىڭ تامامەن باتىللىقىنى ئىسپاتلاپ ئوتتۇرىغا قويغان بولسا، قانداق بولۇپ ئىسلام دىنىدىن كوممۇنىستىك قانۇن، كوممۇنىستىك ئىدىيە بىر يەرگە كىرىسەن سەن؟ ئۇنىڭ تەسەۋۋۇرىچە، ئىسلام دىنىدا ياشاۋاتقانلار كوممۇنىست قانۇننىڭ تېگىدە، شۇ كوممۇنىست قانۇننىڭ بەلگىلىمىسى بويىچە مۇسۇلمان بولۇپ ياشىسا بولىدىكەن ئەمدى. ئۇ سېنىڭ تامامەن ئىسلامغا قارشى كوممۇنىستىك قانۇنۇڭ بۇ سېنىڭ تەسەۋۋۇرۇڭدا قانۇندا دەپ تونۇلغان بولۇشى مۇمكىن. ھازىر يەر شارىدا ھېچقانداق ئۇنىڭغا ئىشىنىدىغان ئادەم قالماقلىق. خوش. ئەمدى ئىسلام دىنىدا ئېتىقاد قىلىۋاتقانلار شۇ كوممۇنىستنىڭ قانۇنغا كەلسۇن دېگەننىڭ ئۆزى دىندىن چىقسۇن دېگەن بولىدۇ ئەمدى بۇ. خوش. دىندىن چىقسۇن دەپ تۇرۇپ، دىنىي ئىبادەت قىلسۇن. سېنىڭ پىرىنسىپىڭغا كېلىش ئارقىلىق خەلق دىندىن چىقىپ بولسام، قاي ئىبادەتنى قىلىدۇ؟ نېمىنى قىلىدۇ؟ خوش. ئەمدى بۈگۈننىڭ دەۋاتقان گېپىم، پۈتۈن مۇسۇلمانلار دىندىن چىقىپ كېتىشى لازىم دېگەن پىرىنسىپنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئۇستىلىق بىلەن بىر شەكىلدە. ئۇنىڭدىن كېيىن ئىبادەت قىلسۇن دەيدۇ. دىندىن چىقىپ قالغان ئىبادەت بۇتقا چوقۇنامدۇ ئەمدى؟ بۇتپەرەسلىككە قايتامدۇ؟ مانداق ھايۋان شاۋشىلار. ئەمدى شۇ ھالى بىلەن، ئەمدى ئاز ساندا دىننى چۈشىنىپ، مەيلى قىزلار بولسۇن، مەيلى ئوغۇللار بولسۇن، ئىسلام دىنىنىڭ كۆرسەتمە بويىچە ماڭىمىز دېگەننى، بۇ قالاق خۇراپات ئىنسانلار دەيدۇ-دە. ئەگەر قالاق خۇراپىي دېيىلگەن سېنى دېسىلىدۇ. سەندەك ئەسلىڭنى بىلمەيدىغان، كىم تەرەپتىن يارىتىلدىڭ، قانداق بولۇپ ئىنسان بولۇپ قالدىڭ؟ بۇنى بىلمەيدىغان نەرسىنى ئەڭ قالاق، ئەڭ خۇراپىي دېيىش لازىم. سەن ئەبلەخ، ئاللا يارىتىپ بەرگەن نېمەتنى ياشاۋاتىسەن. ئاللا يارىتىپ بەرگەن نېمەتتە ياشاۋاتىسەن. سەن نەپەس ئېلىۋاتقان ھاۋا، ئىچىۋاتقان سۇ، سەن يەپ ئېنىڭدىن نەچچە تۈرلۈك مېۋە-چېۋە، باشقا يېمەكلىك، بۇنىڭ ھەممىسى ساڭا ئاللا يارىتىپ بېرىۋاتىدۇكى. ساڭا بۇ قەدەر نېمەتنى ئاللا بېرىۋاتىدۇ، سەن بۇنىڭدىن يەپ پايدىلىنىۋاتىسەن. مۇشۇنچىلا نېمەتنى بەرگەن زاتقا تامامەن قارشى چىقىۋاتىسەن. بۇ سېنى خۇراپىي، ئىنساپسىز، ساراڭ دېيىش لازىم-دە. مۇشۇنچىلا نېمەتنى ساڭا رەببىڭ بېرىۋاتسا، رەببىڭنىڭ بەرگەن نېمەتتىن بەھرىمەن بولاپ تۇرۇپ، رەببىڭنى تونۇماسلىقلا قالماستىن، رەببىڭگە قارشى چىقىۋاتىسەن ھايۋان. ئىنسان ئەمەسكەندە بۇ. تېخى دىنىي ئىشلار ئىدارىسىنىڭ باشلىقى ئىكەن تېخى. بۈگۈننىڭ ئاشۇ دىننى كوممۇنىستىك تۈزۈم باشقۇردى دېگەن گېپىنىڭ ئۆزى بۇ تەسەۋۋۇر قىلىنمايدىغان گەپتە. توغرا. بۇ دىن تامامەن ئاللا تەرەپتىن پەيغەمبەرنىڭ ۋاسىتىسىدىن ئىنسانغا يېتىپ كەلگەن بىر مۇقەددەس قانۇن تۇرسا، سەن بۇنى تامامەن ئىنكار قىلىۋاتقان تۇرساڭ، كوممۇنىستىك سىستېمىنىڭ قانۇن پىرىنسىپى تۇرسا، ئەمدى بىز تۈزۈپ بەرگەن قانۇن بويىچە مۇسۇلمان بولۇپ ياشا دېسەڭ، ئۇ دېمەكچى بولغىنى مۇسۇلمانلارنىڭ سادا ئاق كۆڭۈللۈكىدىن پايدىلىنىپ، تامامەن دىندىن چىقىپ بولاپ، ئاندىن كېيىن مۇسۇلمان بولساڭ بولىدۇ، ئاندىن ئىبادەت قىلساڭ بولىدۇ دەيدۇ-دە. بۇ سېنىڭ قانۇنۇڭغا كېلىش ئارقىلىق دىندىن چىقىپ كەتسە، دىندىن چىقىپ كەتكەن ئادەم نېمىگە ئىبادەت قىلىدۇ ۋاقىتتا؟ نېمىگە؟ ئەسلىدە بۇ كۈنى بۇ گەپنى دېيىش ئارقىلىق پۈتۈن خەلقنى ئالداۋاتىدۇ. ئۆزىنىمۇ، ئۆزىنىڭ خوجايىنلىرى بولغان تاجاۋۇزچى خىتاينىمۇ ئالداۋاتىدۇ-دە. ھەقىقەتەن ئۆزى سۆزلەۋاتقان سۆزگىمۇ ئۆزى ئىشەنمەي تۇرۇپ سۆزلەۋاتقان بولۇشى ئېنىق بۇلار. ئۆزى ئاغزىدىن چىقىۋاتقان نەرسىگىمۇ ئۆزى ئىشەنمەسلىكى مۇمكىن بۇلارنىڭكى. ھەتتا بۇ سەئۇدىنى مىسالغا كەلتۈرۈپ، سەئۇدىدىمۇ دىنىي تەشۋىقاتلارنىڭ چەكلىنىۋاتقانلىقى ئۇ بۇ دەپ. خۇددى قىلىۋاتقان خىتاينىڭ قىلىۋاتقان تاجاۋۇزچىلىقىنى ھەقلىقتەك، ئۇ قۇرئان نازىل بولغان يەردە قىلىۋاتقان بولسا، بۇ يەردە ئەلۋەتتە ھەقكەن بۇ دېگۈزۈش ئۈچۈن خەلقنى. بۇ سەئۇدى مەسىلىسى ھەققىدە بىرى، ئۇ سەئۇدىنىڭ قىلىۋاتقان ئىشى ھەر قايسى مەسچىتلەرگە مۇئاشلىق ئىمام توختىتىپ، ئىمامنى ئېلىپ بېرىۋاتقان بولغاندىكەن، سىستېمىلىك ھالەتتە. ئەمدى باشقا ناتونۇش ئادەملەرنىڭ ئۇ مەسچىتتىكى ئىمام بولۇشى خەلققە. بىز ناتونۇش ئادەملەر سەئۇدىنىڭ ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە ھەنبەلىي مەزھەپ، سەلەپىي ئەقىدىگە خىلاپ تەشۋىقات ۋاسىتىلىرىنى تارقىتىپ قالىدۇ، مۇشۇ جەھەتتىن خەلقنى قايمۇقتۇرۇپ قالىدۇ دېگەن مەقسەتتە باشقىلارغا رۇخسەت قىلمىغان بولۇشى مۇمكىن. يەنە بىرى، بىز سەئۇدى ئەرەبىستان دۆلەتكە ئىمان كەلتۈرمىدۇق بىز. ئاللاغا ئىمان كەلتۈردۇق، مۇھەممەد ئەلەيھىسسالامغا. بىز سەئۇدىنىڭ پادىشاھلىرىغا، پادىشاھ جەمەتىگە ئەگەشمەكچى ئەمەس. ئاللانىڭ پەيغەمبىرى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولى بويىچە ماڭىۋاتقان گەپ. مۇسۇلمان بولۇشنىڭ شەرتى بۇ. بىز ھېلى سەئۇدىنى، ھېلى رۇسنى، ھېلى بىزنى دورايدىغان مايمۇن ئەمەسكى، ئىنسان بىز. ئىنسان دېگەن خەقنى دوراپ ئىش قىلمايدۇ ئۇ. ئۆزىنىڭ ئىنسانلىق قىممىتىنى ساقلىغان ھالدا ئۆزى ھەق دەپ بىلگەن يولنىڭ ئۈستىدە يولنى داۋاملاشتۇرۇش لازىم. بىز ئاللاغا ئىبادەت قىلىش، پەيغەمبەرگە ئەگىشىشكە بۇيرۇلدۇق. باشقا ھېچقانداق بىر دۆلەت يا جەمەت، ھېچقانداق بىر شەخسكە چوقۇنۇش، ئۇنى دوراشقا مۇكەللەپ ئەمەسكى بىز. بۇ پەقەتلا ئورۇنسىز گەپ. يەنە مۇشۇ يەردە، يەنە مۇسۇلمانغا نىسبەتەن، قەدىرلىك قېرىنداشلار، يەنە ئاخىرىدا چىققان نەرسە نېمە دېسە، بىر مۇسۇلمانغا نىسبەتەن قانۇنسىز دىنىي ھەرىكەت دېگەن قۇرئان ۋە سۈننەتتە بولمىغان، ئۆزى ئويدۇرۇپ چىقىلغان بىر ئىشنى قىلغان بولسا، ئۇ قانۇنسىز دىنىي ھەرىكەت بولىدۇ مۇسۇلمانغا نىسبەتەن. ھەقىقەتەن، بۇ ناھايىتى، بۇ تەرەپ ئايدىڭلاشقان بولدى. ئەمدى مۇشۇ يەردە مەن يەنە ئۈمىد غەنى، رىياسەتچى ئۈمىد غەنىگە بىر ئىككى ئېغىز سۆز قىلماقچى. چۈنكى بۇ فىلىمنى مەن، بۇ سۆھبەتنى بىرازدىن كېيىن شۇ ئۈمىد غەنى ئىشلەۋاتقان بۆلۈمگە ئەۋەتىمەن بۇ فىلىمنى. ئىنشائاللا كۆرۈشى مۇمكىن ياكى بولمىسا ئاكىلىرى كۆرسەتمەسلىكى مۇمكىن بۇنىڭغا. ھەر ھالدا، باشقا خېلى ياخشى پروگرامما ئىشلەۋاتقانتى بۇ، ئەمما لېكىن يېقىندىن بۇيان مۇشۇنداق ناھايىتى ئاكتىپلىشىپ كەتتى. بۇنىڭغا بۇنچىلىك ئاكتىپلىشىپ كېتىشنىڭ ھاجىتى يوق. يەنە بىرسىگە، مەلۇماتنى توغرا ئېلىپ، توغرا ئالغاندىن كېيىن سۆزلەر ئېكرانغا چىقىپ. يەنى يېقىندا پارىژدا بولغان ۋەقەدە قانلىق چوڭ بىر پارتلىتىش ۋەقەسى يۈز بەرمىدى. بەلكى بىر قوراللىق بىر ھۇجۇم ۋەقەسى بىلەن ئۆلگەن بولدى، ئۆلگەنلەر. ھەرگىز ئۇنداق بۇ ئىشنى تەتۈر ئۆرۈپ، ناھايىتى چوڭ بىر ئىش بولۇپ كەتكەندەك، پۈتۈن ياۋروپا تەۋرەپ كەتكەندەك، بۇنى دەستەك قىلىپ تۇرۇپ، خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان نەرسىنى ئاغزى ئاغزىڭغا تەگمەي، بۇنداق تەشۋىقات قىلىپ كېتىشنىڭ ھاجىتى يوق. شۇ ناھايىتى دەپتىرىڭگە قېلىن سىزىق بىلەن سىزىۋالساڭ بولىدۇكى، ھەر قانچە خىتايغا سادىق بولۇپ كەتسەڭمۇ، ھەر قانچە خىتاينىڭكى شۇ زاكاز قىلىنغان پروگراممىلىرىنى ھەر قانچە ئىشلەپ كەتسەڭمۇ، خىتاينىڭ دەپتىرىدە سەن يەنىلا ئەڭ چوڭ دۈشمەن دېگەن ئىبارە بىلەن يېزىقلىق سەن. بۇرۇنقىدەك يەنە ياخشى مىللەتنىڭ ساپاسىنى ئۆستۈرىدىغان پروگرامما ئىشلىشىڭنى، شۇ پروگراممىلارغا بەكرەك كۆڭۈل بۆلۈشۈڭنى تەۋسىيە قىلىمەن. چۈنكى مەن باشقا رىياسەتچىلەرگە نىسبەتەن خېلى دۇرۇس دەپ ئاڭلىغان ئەمدى ئۈمىد غەنىنى. ئەمما بىر قانچە يېقىندىن بۇيان ساپ مۇشۇ دىنىي مەزمۇنلارغا كىرىۋالىدىغان بولۇپ قالدى. بۇنى بىر ئېكراندا ئەسلىتىش بىلەن ئۆتۈپ كېتەي. شۇ بىر مەسىلىنى ئەسكەرتىش توغرا كەلدى. خوش. مەسىلەن، پارىژدىكى ۋەقەنىڭ كېلىپ چىقىشىنىڭ سەۋەبى نېمە؟ خوش. بۇنى قاراش لازىم. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كەمسىتىش مەسىلىسى. پارىژدىكى شۇ مەركەزدە ھۇجۇمغا ئۇچرىغان، ئۆلتۈرۈلگەن ئادەملەرنىڭ قىسمى، شۇ ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كەمسىتىدىغان، مەسخىرە قىلىدىغان شەكىلدە پروگرامما ئىشلىگەنلىكى ئۈچۈن، نەسىزغانلىقى ئۈچۈن شۇڭا ھۇجۇمغا ئۇچرىدى. مېنىڭ دېمەكچى بولغىنىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسخىرە قىلىدىغان، تەنقىد قىلىدىغان گەپ خىتايدا، بىزنىڭ ۋەتەندە ھەر قايسى ئىدارىگە كۈندە دېگۈدەك ئېلىپ تۇرۇلۇق. توغرا. مەسىلەن، پارىژ ياۋروپانىڭ مەركىزىدىكى بىر شەھەر. بىر قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام كەمسىتىلىش دۇچ كەلگەچكە پارىژ ياشاۋاتقان مۇسۇلمانلار جاننى تىكىپ، ئىشنى قىلغانلىق. بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇشۇ كەمسىتتىڭىز دەپ. خوش. بۇنىڭدىن ئۆرنەك ئېلىش توغرا گەپ. بىزنىڭ ۋەتەندە ياشاۋاتقان خەلق مەيلى تۇڭگان مۇسۇلمانلار بولسۇن، مەيلى ئۇيغۇر مۇسۇلمانلار بولسۇن، مەيلى باشقا قازاق مۇسۇلمانلار بولسۇن، پەيغەمبىرىمىزگە، مۇشۇ دىنىي مۇقەددەساتىمىزغا ھاقارەت كەلتۈرۈۋاتقان ئاينداق گەپ-سۆز، ئىش-ھەرىكەت قانداق بەتبەختنىڭ ئاغزىدىن چىقىپتىكەن، ئاينداق جاننى پىدا قىلىۋاتقان روھ كېلىشى لازىم. خوش. كۈندە ھەر قايسى يىغىنلىرىدا نۇرغۇنلىغان ئېغىر گەپلەر، بەتبەختلەر. ئەمدى خەلقىمىز تىڭشاۋېرىپ، ھېس قىلماس بولۇپ قالغانلىق. ئەمما پارىژدا بىر قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام كەمسىتىلگەچكە، ئون نەچچىسى ئۆلەيلىك. مۇشۇنىڭغا ئوخشاتقان پەيغەمبىرىمىزگە تىل ئۇزىتىدىغان، ئاللاغا ھۆرمەتسىزلىك قىلىدىغان ئەھۋالى سېزىلسە، بىزنىڭ ۋەتەندىمۇ مۇسۇلمانلار قايسى قەبىلىدىن چىققان مۇسۇلمانلار بولسۇن، جاننى تىكىپ، بۇنى قوغدىشى لازىم. خوش. بۇنى ئۆرنەك ئالساق بولىدۇ ئەسلىدە. باش مۇسۇلمانلار نېمىشقا ئانىڭغا قول سالدى؟ پەيغەمبەرنى مەسخىرە قىپتۇ. ما بىزنىڭ ئۈستىمىزدە زوراۋانلىق قىلىۋاتقانلار شۇ. بۇنىڭغا بىز نېمە ئىش قىلىشىمىز لازىم؟ دېگەن مەسىلىنى رايوندىكى مۇسۇلمانلارمۇ ئىزدىنىش، ئويلىشى لازىم. توغرا، ھەقىقەتەن توغرا گەپ قىلدى. ئەمدى ئاخىرىدا، مەخسۇم ھاجىم ئاكا، مۇشۇ مەيلى، ئومۇمىي جەھەتتىن بۇ فىلىمنى كۆرۈپ بەرسەك، ئەلۋەتتە بۇنىڭغا ئوخشاش ئوچۇق سۆھبەت ھەر كۈنى خىتاينىڭكى تېلېۋىزور قاناللىرىدا ناھايىتى كۆپلەپ تەشۋىقات قىلىنىۋاتىدۇ. ئەمدى مۇشۇنداق ئۆزى دىندىن تامامەن يىراق بولغان، دىنسىز بولغان مەخلۇقلارنىڭ دىن نامىدىن ئۈستىدىن ھەر خىل گەپلەرنى قىلىشى، ھەتتا دىن نامىدىن خالىغانچە پەتىۋا بېرىشلىرى. بۇنىڭ سەۋەبلىرى ئەمدى يەنە ۋەتەندە ئۆتكەن بىر سۆھبىتىمىزدە كۆرۈپ ئۆتتۇق، خىتايلار دىنىي ئالىملارنى، ۋەتەندىكى ئىماملارنى خىتاينىڭ شۇ ئالما ئۇسسۇلىغا ئوچۇق ئاشكارا شەي چىقىرىپ، خۇددى دىسكو ئويناتقاندەك ئۇسسۇل ئويناتقانلىقىنى كۆرۈپ ئۆتكەن. ئۇ يەردە پەقەت 20-30 كىشى بار ئەمدى ئۇ سەھنىدە. يېقىندا يەنە خەۋەرلەردە چىقىۋاتىدۇ، مەسىلەن، مۇشۇ قاتتىق سوغۇقلاردىمۇ ھەتتا قەشقەردىكى شۇ ھېيتگاھ مەسچىتىنىڭ ئالدىدا پۈتۈن خىتايلار ئوقۇغۇچى، ئوقۇتقۇچى، ياشلار، ھەممىسى، ئىماملاردىن تارتىپ ۋە ئۈرۈمچىلەردىمۇ، مەسىلەن، نەچچە يۈزلىگەن، ھەتتا نەچچە مىڭلىغان بېرىشى مۇمكىن. فوتو رەسىملەرگە قارىسا شۇنداق بەك جىق. شۇ دىنىي ساھەدە خىزمەت قىلغان شۇ ئىماملارنىڭ ھەممىسىگە ئاق كىيىم كىيگۈزۈپ، بۇنداق ئۇسسۇلنى ئوينىتىشى. ئەجەبا بۇ دىنسىزلارنىڭكى دىننى قارىلاپ، دىن نامىدىن گەپ قىلىشىغا سەۋەب بولۇۋاتقان نەرسە، دىنىي ئالىملارنىڭ ئەمدى مەيداننى ئۇلارغا بىكارلاپ بېرىپ، ئۇسسۇل ئويناشقا چۈشۈپ كەتكەنلىكىدىنمۇ؟ ئەمدى بۇ مەسىلە ھەققىدە، يەنى ئاساس ئىشنىڭ تەگ مەنبىيىگە قارىغاندا، ئاش ئىشىنىڭ ئەمدى. ئاش ئەھلى ئەمەس، نورمال بىر ۋىجدان قىناۋا، بىر ئەخلاقلىق، دىيانەتلىك دەپ قارالغان بىر ئەرنىڭكى ئۇنداق ئۇسسۇلغا چۈشۈشىدىن ئەيمىنىش يۈز ئەمدى. توغرا. نومۇس قىلىدۇ. شۇنداق ھالەتتە تۇرۇپ، ئاش ئىشىنى قىلىۋاتقانلىقىغا قارىغاندا، ئاش زالىمنى مەجبۇرلاپ بۇنى قىلغىلى سېلىنغان ئەمدى. بۇ خىتاينىڭ سېلىۋاتقان زۇلۇمى ھازىر. بۇ خىتاي تاجاۋۇزچىلىرى بېسىپ كىرگەندىن مابەين ھېچقاچان كۆرۈلۈپ باقمىغان زۇلۇمنى قىلىۋاتىدۇ ئەمدى. ھەر تۈرلۈك ساھەدە. ئاشۇ قولى ئىلىنىشقانكى ساھەدە ئوخشىمىغان ۋاسىتىلەر بىلەن زۇلۇم قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ يەر شارىدىغۇ بۇنداق زۇلۇم ھېچقانداق يەردە يوق. يەر شارىدا. ئەمدى بىزنىڭ خىتاي كوممۇنىست تاجاۋۇزچىنىڭ تاجاۋۇزغا چۈشۈپ قالغان 60 يىلنىڭ مابەينىدە بۇنداق زۇلۇم بولۇپ باقماقلىق ئەمدى. زاتى خىتاي بېسىپ كىرگەندىن باشلاپ ئىزچىل زۇلۇم تارتىپ كەلدۇق. بۇ قەدەر ئېغىر ئەمەستى. ئەمدى زۇلۇم ھازىر ئەڭ چېكىگە يېتىپ، بىر ئىنسان تەسەۋۋۇر قىلىدىغان دەرىجىدىن ئېشىپ كېتىگلىك. مۇشۇنچىۋالا دەھشەتلىك زۇلۇمغا مۇپتىلا بولغانلىقىمىز نېمىدىن دېرەك بېرىدۇ؟ مانا بۇ بىزگە ئاللانىڭ رەھمىتى، غەلىبە، نۇسرەتنىڭ يېقىنلاشقانلىقىنىڭ ئالامىتى بۇ. ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭ قىسسىسى، باشقا ئەھۋالغا قاراپ باقساق، ئاينداق زۇلۇم پەۋقۇلئاددە چېكىدىن ئېشىپ كەتكەندىن كېيىن، زۇلۇمغا ئۇچراۋاتقان مىللەتنىڭ ئىچىدە ئويغىنىش، بىرلىنىش، بىرلىشىش، ھەر خىل ھەرىكەتلەر شەكىللەنگلىك. مانا قاراپ باقساق، بىزنىڭ خەلقىمىز ھازىر شۇنچىلا ئېزىپ تۇرسىمۇ، ئۆزئارا ئويغىنىش، قولدىن كەلگەن خىزمەتلەرنى قىلىش، نۇرغۇن پىداكارلىقلار شەكىللىنىۋاتىدۇ. خوش. كۇچىلاپ ئۇيۇشۇۋاتىدۇ. مانا بۇ بىزگە ئاللانىڭ رەھمىتىنىڭ يېقىنلاشقانلىقى. ئەڭ قىسقا زاماندا بۇ زالىم تاجاۋۇزچىدىن تامامەن ئاللانىڭ رەھمەت ياردىمى بىلەن قۇتۇلۇپ كېتىدىغانلىقىمىزنىڭ بېشارىتى بۇ. بىز ئىنشائاللا مۇشۇ غەلىبە نۇسرەتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن پىداكارلىق تىرىشىشىمىز لازىم. مايدا بۇ غەلىبە نۇسرەتنى كۈتسەك بولىدۇ ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋالدا ئىنشائاللا. ئىنشائاللا، رەھمەت. ناھايىتى گۈزەل بىر ئۈمىدلەر بىلەن پروگراممىنى ئاخىرلاشتۇردۇق. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا يەنە بىر قېتىملىق سۆھبىتىمىزدە، ئاللا ئۆمۈر بەرسە ئۇچراشقىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد سۆيەر نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكچى. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.